السلام عليڪم محمد صديق مٽو ارباب هالا موضوع ڊوم سوم سئو چوڻيون پهاڪا چوڻيون پاڙ نمبر يارهون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا قول سڀني مسائلن جو حل به تون آهين. وسائل هجن ته مسائل آسان آهن. توکي ٻڌائڻ به مسئلو آهي. قسم وعدا پيار وفا سڀئي ڳالهيون آهن. قسم وفا پيار قسم وعدا پيار وفا جا سڀئي ڳالهيون آهن. ڳالهين جو ڇا ڪري ڇا ڪري جو ڪير ڪنهن جو ڪونهي ڪوڙا آهن اڪثر رشتا ناتا ڊپ خوف تمام گهڻو جاني مالي نقصان ٿيڻ جو جيڪو پهچي به ٿو. خوش خوشحالي ٿيڻ هئڻ آس اميد صرف رڳو ڪتابن ۾ ئي لکيل آهي. نه هيء زمين هئي نه آسمان هيو. انهن ڏينهن ۾ به پنهنجو پيار ائين ئي جوان هيو. اٽو ڳوهڻ ۾ ڪونه ٿو اچي. تو جهڙو پيارو ڪير معصوم ڪونهي. جلديء ۾ ڳالهه تي اعتبار ڪريندو. تنهنجي نظرن ائين سمجهيو ته ڊرامو پيو ڪريان. دوست ته گهڻا هيا سفر زندگيء ۾ پر آهستي آهستي ڇڏي ويا. ملو ته گل بنجي سدائين گڏ ته موڪلايو ته خوشبوء بڻجي. اها هڪ آڱر جيڪا مشڪل وقت ۾ توهان جا لڙڪ اگهندي هئي. انهن اٺ آڱرن ٻن آڱوٺن کان بهتر آهن جيڪي توهان جي ڪاميابين تي تاڙيون ٿا وڄائين. تاڙيون ٿيون وڄائين. جتي به ڏسو توهان جي جڳهه ناهي اتان خاموشيء سان پاڻ کي پري ڪري ڇڏيو. پيار، محبت، عزت، ادب، احترام ڪرڻ گهرجي. حرص ۽ هوس جا سودائي. ادب، عزت، محبت ڇا ڄاڻن ٿا؟ مشڪل سان گڏ آساني آهي. حضرت آدم عليه الصلوة والسلام جن کي اهڙا نالا سيکاريا. حضرت آدم عليه الصلوة والسلام کي اهڙا نالا سيکاريائين جيڪي ملائڪن کي به ڪونه آيا. آئون انسان آهيان، سمجهي ڪونه سگهيس تنهنجي مصلحت. تون منهنجو رب آهين، منهنجون مشڪلاتون حل ڪر. الله ڪريم هر لمحي خير و عافيت ۽ خوشي نصيب ڪر. رزق روزي ڪم ۾ برڪت نصيب ڪر. جان مال ۽ اولاد کي رحمتن جي سائي ۾ رک. جن لمحن ۾ توهان مسڪرايو ٿا، اهي لمحا ڪڏهن به ختم نه ٿين. توهان جو دامن الله پاڪ خوشين سان هميشه ڀري. آمين. اڌوريون ڳالهيون دل تي بوجهه ٿين ٿيون. ڪنهن کي ٻڌايو يا ڪنهن جي ٻڌندا ڪريو. ڪنهن کي ٻڌايو، ڪنهن جي ٻڌندا ڪريو. ابتو ته هڪ، سئون ته ٻه، آرسي. ڪم اهڙو ڪئين ڄڻ آرسي ڏيکاري ڇڏينس. هيڏڙو پٺاڻ جنهن جي پيٽ ۾ ڏاڙهي، پيلو ويس، ڪاري ٽوپي، تنهن کي ٿو چئيس، انب، انب، انب ميون جو بادشاهه آهي. گهر گهر ۾ ڳاڙهي ڪنوار باهه، جنهن جي پٺيان باهه ان جو آسرو ئي لاهه. رڌ پچائڻ لاء، کاڌي پيتي کائڻ پيئڻ جي لاء حسب ضرورت گرمائش باهه جي ضرورت هوندي آهي. مٺ جيڏو مڙس، گوڏي جيڏي ڏاڙهي، بصر، تکو بصر ڄڻ سڄي گهر کي ٿو روئاڙي. رڌ پچاء ۾ به تقريبن بصر جي ضرورت آهي. هڪ رنگي شيشي، ٻه رنگو پاڻي. اڇو جو کير جهڙو، جنهن کي دري نه دروازو، آنو. ٻاهران سڪو، اندران آلو، بيدو، آنو. الله قادر خالق جي قدرت، بيدي آني مان ڪڪڙ، ڪڪڙ مان بيدو آنو. ڇوٽي ڦرموٽي، پر نه لڳيس پيٽ سان، ڀنڀوري. ڀنڀوري جيڪا ٽاري اڀي ڏسندي، ان تي ويهي رهندي. اڇي جهرڪي زائو پڇ، توکي نه چئي ته ٻئي کان پڇ، ٺوم، ٺوم ئي ڪانهيس. اس ڏسيو اسريو وڃي، ڇانو ڏسيو ڇپيو وڃي، پاڇولو، هڪ سج ٻه پاڇولا. اس ڏسيو اس ڏسيو اسريو وڃي، ڇانو ڏسيو ڇپيو وڃي، هوا واء کان پيو وهه وڃي، پگهر. پورهيت کي پگهر سڪڻ کان اڳ ۾ اجرت معاوضو ڏجي، ڏيڻ گهرجي. اٺ ٽنگون نائي نوڙي، جيڪو نه ڀڃي تنهن جي آڪ ئي ٺوڙهي، چچڙ. چچڙ وانگر چنبڙي پيو آهين. هر خوشي هجي اتي جتي تون رهين. روشني هجي اتي جتي تون رهين. مال گڏ ڪرڻ آسان آهي پر ان کي سنڀالڻ مشڪل آهي. چند سال اڳ سمجهائڻ وارو هڪڙو ۽ سمجهڻ وارا سوين هوندا هئا. اڄڪلهه هر هڪ سمجهائڻ وارو ڄڻ آهي پر سمجهڻ وارو ڄڻ ڪونهي. نيڪ بڻجڻ لاء به اهڙي ڪوشش ڪريو جهڙي طرح خوبصورت ڏسڻ جي لاء ڪندا آهيو. ڪجهه ماڻهن سان خون جو رشتو به ڪونه هوندو آهي. پر پنهنجن واري خوشبوء هوندي آهي. دراصل رشتو خون جو نه احساس جو هوندو آهي. رت ڊانگيء تي به وري پوندو آهي، ورندو آهي وري. سڀني جي سوچ سمجهه پنهنجي، سڀني جو خيال پنهنجو، سڀني جي مرضي پنهنجي. اهو منهنجي سوچ جي هر رستي ۾ ڄڻ نظر اچي ٿو. آئون ان جي خيال مان نڪران ته ڪيئن نڪران؟ مثبت سوچ بهتر آهي جا مٽي بندو مدد خدا. اڄ ڪلهه ته سڀ ڪنهن ساڻ، هل ته هلي، بيهه ته بيهي رهي. ڏينهن چڙهي ته ننڍو، ڏينهن لهي ته وڏو. گهمي هڪ، ڄڻ لڳن ٻه. پاڇولو، پنهنجي پاڇولي کان به پيو ڊڄين يا؟ کائي به، ڏڪي به، ڪڍي به، پرڻ. جڏهن نه عقل ورهايو هيو، تو جهليو هو ڄڻ پرڻ. کائي وات کان، اوڳاڙي چيلهه کان، جنڊ. تقريبن ڄڻ ته زالن ڇڏيا جنڊ، مڙسن ڇڏيا پنڌ. تقريبن سڀ ۾ پوي ڪم، ڪم پوي ٿئي ته پوء ڪل پئي. جر ۾ جالارو، بر ۾ بيشمار، جڏهن پوي طعام ۾ تڏهن طعام تيار. لوڻ، نمڪ حلال نمڪ حرام، هاٺيء جا ڏند ڏيکارڻ جا هڪڙا، کائڻ جا ٻيا. الله ڪريم يا الله ڪريم رحيم مون کي عطا ڪر جنهن جي مون تو ۾ اميد لڳائي آهي. انهن اکين جي مستيء ۾ مستانا هزارين آهن. انهن سان وابسته افسانا گهڻئي آهن. اگر اچڻ واري وقت به ڄڻ خوش فريب آهي ته پوء اچڻ وارو وقت به ڄڻ ڏک جي اچڻ جو ڊپ به وهم آهي. سٺو سوچڻ اسان جي اختيار ۾ آهي ته برو سوچڻ به ته اسان جي اختيار ۾ ئي آهي. محبت جي عادت اها به آهي جو خراب سٺي، سٺي خراب سان ٺهيو ٿي پوي. عقلمند عقلمنديء کان ڪم وٺ. غلطيون ننڍيون وڏيون ڪونه ٿينديون آهن، غلطيون غلط ٿينديون آهن. اگر ڪير توهان جو فڪر ڪري ٿو ته ان جو قدر ڪريو، ڇو ته دنيا ۾ تماشائي گهڻا ۽ فڪر ڪرڻ وارا ٿورا هوندا آهن. خوابن جا سوداگر گهڻا آهن. شهر وارن کي ڪٿي آهي ياد اهو خواب فروش هلندو هيو گهٽين ۾ ڦوڪڻا کڻي. ان جي چهري جي چمڪ جي سامهون ساڍو لڳو. آسمان تي چنڊ پورو هيو پر اڌ لڳو. اهو ڪندو رهيو محبت، پر محبت کان اڻ ڄاڻ هيو. دل تي به درجا آهن. دل به خوبصورت سان گڏ صاف هجي. ماڻهو واهڙ مان ائين پيا اچن وڃن جو پاڻي تار آهي، تار ناهي. ماڻهو واهڙ مان ائين پيا اچن وڃن جو پاڻي تار ناهي، ٻيڙو نٿو هلي جو پاڻي تار ناهي، راڳي به راڳ نٿو ڳائي جو يڪتاري ۾ تار ڪانهي. ٻاڪرو ڦر ۽ ڇورو ٻار ٻئي هڪ آچار. باهه ۽ پاڻي گهٽ نه ڄاڻ. ڏاڍا گهڻا هرباٽ ڪهڙي طرح سان ٿا هلائين استعمال ڪن. سخيء وٽ سوالي، تلاء تي هنج، راجا وٽ ڪچهريون ۽ مورک وٽ اجايو بحث، اهي چارئي موجود هوندا. الله ڪندو ڀلي، مولا ڪندو ڀلي. الله ڪريم رحيم، ڀاڳ نصيب قسمت نصيب ڪر ڀلو. صحت تندرستي عطا ڪر. خوش خوشحال خوشحالي عطا ڪر. اڄوڪي ڀلاري رات ڏينهن جي واسطي محابي مشڪل آسان ڪر سهنج سولايون. ڀورائيء ۾ ڀال ڪئي ڪر سڀ سڻايون سبب سڻايون سڀ سڻايون ڪر توکي سڀ معلوم آهي ڪريم ڪرم ڪر رحمان رحيم رحم ڪر يا ارحم الراحمين آمين.